السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، میں پاندھی ہاں، پندھ کرݨ میݙا مشغلہ ہے۔ تے اڄ میں ٹر پیاں حاجی پور والے پاسے۔ حاجی پور چھوٹے ہوندے ہاسے تے پہلے آندے ہاسے حاجی پور بسیں دے اتے، کوٹ مٹھݨ بساں ویندیاں ہن۔ تے اساں چھوٹے ہوندے ہاسے تے ہوندے اتے آندے ہاسے بسیں دے اتے قافلے دے نال، تے کوٹ مٹھݨ کنوں تھیندے ہوئے ولا اساں آندے ہاسے حاجی پور۔ ہوں جیڑھے چھوٹے چھوٹے ہاسے حاجی پور ݙٹھا ہاسے۔ ہݨ اڄ جوان تھی ڳیوں، اساں اپݨے کاروبار والے تھی ڳیوں۔ اڄ کافی عرصے دے بعد، تقریباً 20 اک سال دے بعد اساں حاجی پور والے پاسے میں آندا پیاں۔ اے حاجی پور the road ہے، حاجی پور ویندا پئے۔ تے میں تہاکوں اتھاؤں دے ونڄ تے مناظر ݙکھینداں حاجی پور۔ تے حاجی پور پہلے چھوٹے لا 20 سال پراݨا ݙٹھا ہاسے تے ہݨ کیا کیئں تھی ڳیو شہر، کیہوں جا ݙکھدے، کیہوں جا نظردے۔ اے میں ویندا پیاں حاجی پور۔ اتھاؤں شہر دے ونڄ تے ولا تہاکوں مناظر ݙکھینداں۔ میݙے نال ولا جڑیے رہسو، انشاءاللہ مزہ آوسے، چس چیسو۔ دوستو، جیئں تہاکوں ݙسیم جو بے چھوٹے ہوندے ہاسے تے آندے ہاسے بسیں دے اتے کوٹ مٹھݨ، کوٹ مٹھݨ کنوں حاجی پور، حاجی پور شریف، اے دیہی مرکز ہے، ہسپتال ہے سرکاری حاجی پور دا۔ تے تہاکوں میں ݙسیم جو پیو وݙا جوان ہوندا ہا، جیندے کنے 40، 50 روپیہ ہووے ہا ہوں دور دے وچ، اڄ توں 20 سال پچھی تے، جیندے کنے 40، 50 روپیہ ہووے ہا، اساں اپݨے ماء پیو کنوں 40، 50 روپیہ گھنوں ہا، کوئی کنے 30، کوئی کنے 35، کوئی کنے 40۔ ایہے جتنا پیسے ہوندے ہن تے ولا اساں بساں جو آندیاں ہن کوٹ مٹھݨ والے پاسے، ول اساں چڑھ پئوں ہا چھت دے اتے، چھوہر ہوندے ہاسے چھوٹے چھوٹے، تے چھت دے اتے چڑھ پئوں ہا تے آؤں ہا ول ایݙے کوٹ مٹھݨ، کوٹ مٹھݨ کنوں حاجی پور۔ اے حاجی پور دا شہر ہے، شہر شروع تھی ڳئے۔ تساں ݙیہدے پیو سو، میں پہنچ آیا حاجی پور۔ سڑک ذرا ترٹی پئی ہے۔ ݙیہدوں ڄلدوں دربار ہوندی ہئی حاجی پور شریف دی۔ جیڑھا پیر آ ہݨ تاں ساکوں بھل ڳئے۔ اوندی دربار پھردوں، ارادہ کیتے کھڑوں اتھوں روٹی کھاندوں کوئی ہوٹل دے۔ سڑک بالکل خراب ہے۔ حاجی پور شریف۔ فاضل پور کنوں تقریباً 10 توں 15 کلومیٹر دے فاصلے دے اتے حاجی پور شریف۔ اے شہر ہے۔ اساں کوئی ڳولیندوں ہݨ ہوٹل، ہوٹل توں روٹی کھاندوں۔ ول اساں جیڑھا ہے نا دربار ݙیہدوں اتھاں کے۔ حاجی پور شریف، اے گورنمنٹ ہائی سکول ہے۔ اے ݙیہدے پیو سو تساں گورنمنٹ گرلز ہائی سکول۔ اے گورنمنٹ ہائر سیکنڈری سکول، اے وی حاجی پور دا سکول ہے وے۔ ماشاءاللہ سوہݨا علاقہ ہے۔ بہترین سوہݨا تے پیارا تے من موہݨا علاقہ ہے۔ ہے دیہاتی علاقہ، کیونکہ ہے وی دیہات دے وچ۔ اے خواجہ نور محمد، اے کوئی دربار ہے خواجہ نور محمد۔ اساں تاں چھوٹے ہاسے پہلے، اساں ہݨ دربار کنے آ ڳیوں۔ ݙیہدوں اندر تہاکوں مناظر ݙکھیندوں دربار تے۔ شاید ہیں دربار تے آندے ہوسو خواجہ نور محمد۔ تہاکوں ول ݙکھیندوں، اندر دا ماحول ݙکھیندوں، ٹچ رہسو۔